السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو تصویر چکسواری آزاد کشمیر ضلع میرپور ٹھیکریاں نا گراں۔ ناظرین ماڑے پچھے اس ٹائم تساں مسجد ہی نظر آئی رہی ہے، ماشاءاللہ بہت خوبصورت مسجد ہے۔ ماڑے بیک سائیڈ ہے جیڑی قبرستان ہی ماشاءاللہ نظر آئی رہیا۔ اے چوہدری ڈاکٹر مشتاق احمد صاحب ہاں، انہاں نا قبرستان ہے۔ ماشاءاللہ بہت اچھی انہاں محنت کیتی ہے۔ قبرستان ہی ماشاءاللہ ڈیم تو بچایا نا۔ اللہ تعالیٰ انہیں صحت دے، اللہ تعالیٰ انہیں مزید اچھے کم کرنے کی توفیق فرمائے۔ ناظرین ماڑے نال اس ٹائم ماڑے بھتریا بھی لگنا، بھانجا بھی لگنا، زعفران، اے انگلینڈ تعلق رکھنا۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ ٹھیک۔ کیا پیغام دینا چاہتے پاکستان کے متعلق؟ بس اتھے ایویں آں، موسم بہت اچھا ہے۔ جی۔ تے ایویں اپنا ملک تکنے، اپنا دیش تکنے واسطے۔ کتنے ٹائم بعد آئے ہو پاکستان؟ 6 سالاں بعد۔ تے چکسواری نے سڑکاں نے بارے کیا دینا چاہنے میسج؟ جی۔ سڑک صحیح بنتی ہے، خراب بنتی ہے؟ ٹھیک ہی ہے۔ گزارا کری رہے ہیں۔ بس گزارا اساں کیتا، کری رہے ہیں۔ تے انجوائمنٹ کری رہے تھے؟ یا، بہت۔ سب زیادہ انجوائمنٹ کیسی کری رہے؟ دھپے نی کری رہے ہو یا؟ دھپے نی۔ ماشاءاللہ، وٹامن ڈی پیدا کری رہے ہیں۔ یا۔ چلو ناظرین، نالے کنک بھی دساں انشاءاللہ۔ یا۔ تے چلو اگے جڑی کے گل بات کرنی ناظرین۔ شکریہ ناظرین، انشاءاللہ میں ڈیم کے کنک بھی دساں انشاءاللہ۔ تے انشاءاللہ اساں ایک اور میسج دینا چاہنے، اساں منگلا ڈیم نے بہت بڑیاں قربانیاں دتیاں۔ اے جی مسجد ہے، جے قبرستان دسیا ہے، منگلا ڈیم ہی نظر ہوئی چکیا ہے۔ اساں انتظامیہ گزارش کرنے کہ ذیلی کنبے جات پلاٹ جے او بھی دتے جان، پوری نیو سٹی وچ پوری فیسلٹی دتی جائے تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ شکریہ، جزاک اللہ۔ ناظرین ماشاءاللہ تساں کنک تکی سکنے کتنی زیادہ خوبصورت ہے۔ او مسجد ہے ناظرین، جتھا میں کھلی کے پہلے ویڈیو شروع کیتی سی۔ او ساری ٹینکی ہے پانی نی، اتھا ڈیم نال تھلے ہونا ہے۔ تے جیڑی مسجد نظر آئی رہی ناظرین، اے ڈیم وچ ہے تقریباً۔ اے ناظرین ماشاءاللہ تساں تکو نیچرل سینری کشمیر نی، چکسواری آزاد کشمیر ضلع میرپور۔ اتھا ناظرین سارا ڈیم ہونا ہے، اے مکان ڈیم وچ ڈبی جانے دے۔ اے ناظرین ماشاءاللہ نیلا ہے۔ لوگ بھینساں کی بانے آں، بکریاں کی بانے آں، گائیں کی بانے آں۔ ناظرین، اساں منگلا ڈیم نے بہت زیادہ قربانیاں دتیاں، اساں کی اجے تک کوئی فیسلٹی نہیں دتی نا۔ اساں انتظامیہ گزارش کرنے آں کہ نیو ٹاؤن چکسواری وچ سب فیسلٹیاں دیاں تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ شکریہ، جزاک اللہ۔